لوٹائیں تا مئے اولی مہمان انت واجہ تنویر ودار صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام بات۔ واجہ تنویر ودار کنٹرولر انت تربت یونیورسٹی ءَ، اور دراجیں مدتے ءَ رجسٹرار بوتا تربت یونیورسٹی ءَ، اور آئی ءِ سوشل حوالہ بچارے، سماجی کارانی حوالہ بچارے یا ایجوکیشن حوالہ، مختلفیں حوالہ کار کنگا انت، اور آئی ءِ جہد استاں، اور خاص کر آئی ءِ ذمہ داری ءِ توکا ہمے اینیول سسٹم و سیمسٹر سسٹم ءِ معاملات ہم گون انت گوں۔ آئی ءِ حوالہ تجربہ کار انت کہ آئی ءِ زانت و فکر ءَ شمارا جہد کنیں۔ شرپداراں، مئے دومی مہمان انت واجہ غلام جان نصیر۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام بے واجہ۔ واجہ غلام جان نصیر I T specialist O director B P R اے ءَ، او تعلیمی حوالہ ءَ آئی ءَ ہم پدا ماسٹر و وتی کورس ہم کتا، اینیول سسٹم ءِ توکا ہم کتا و پدا وتی ایم فل کتا، آ ہم سیمسٹر سسٹم ءَ، آ دوئیں نظام ءِ توکا آئی ءَ تعلیم حاصل کتا، وانگ کتا، او گیشتریں معاملات ءَ سرپدیں، ما آئی ءَ جیسے جست پرس کریں۔ بندات ءَ واجہ تنویر جان، شمئے لک منت کہ شما مراگش ءَ اتکے۔ ما ہمے زانگ لوٹیں کہ یک اینیول سسٹمے بوتا، یا سالانہ یا سالگی، یک ہمشی بابت ءَ گپ بجاں، پدا ما سیمسٹر سسٹم ءِ نیمگا رویں جی۔ جی، بالکل تو کہ زاہد صاحب انچو گپ جا۔ دو نظام تعلیم ءِ سرا مرچی مئے بن گپ ایں۔ یکے کہ استیں سالانہ نظام تعلیم، دومی سیمسٹر سسٹم۔ جی۔ سالانہ نظام تعلیم ءَ ما شما چو واقف ایں کہ آئی طریقہ ہمے بوتا، گونڈو یک پوریں سالے ءَ وانیت اور سال ءَ چہ بعد یا 2 سال ءَ چہ پد کہ استیں آئی ءِ ایگزام پدا کنڈکٹ بنت، آئی ءَ ایگزام دیگ کپیت۔ اور آئی ءِ واسطہ یقیناً ایشیں کہ پوریں سال ءَ یا 2 سالانی نیاما کہ ہر چیز ہما گونڈو اسٹوڈنٹ وانیت ایں، جی۔ آئی را درا یاد کنگ کپنت و پدا یک کمپرہنسو ایگزامے ءِ صورت ءَ گڈسرا کہ استیں وتی ایگزام دیگ کپیت ایں۔ جبکہ سیمسٹر نظام تعلیم چوش انت کہ آ 16 چہ 18 ہفتگانی سرا مشتمل انت۔ جی۔ اور آئی ءِ پدا اسسمنٹ لیول بھی استا، مثلاً 14 ہفتگا چہ رند کہ استیں باقاعدہ پدا آئی ءِ فائنل ایگزام یا ٹرمینل ایگزام پدا بنت ایں۔ جی۔ اور گونڈو کہ استیں پدا آ پروموٹ بیت ایں، نیکسٹ سیمسٹر ءَ روت ایں۔ تو اے درمیان ءَ آئی ءِ مثلاً مڈ ٹرم ہم ایگزام بنت ایں، پدا ڈیورنگ the semester آئی ءَ ہم اسسمنٹ اور ایولیوشن ءِ میکنزم استاں، چونکہ آئی ءِ سیشنل مارکس استاں۔ سیشنل مارکس استاں، مختلفیں اسائنمنٹس اور پروجیکٹانی ذریعہ۔ جی، جی۔ باز جوان۔ جی شرپداراں، ما ہمے سسٹم، نظام تعلیم ءِ گپ ءَ ایں کہ سیمسٹر اینیول حوالہ۔ ایشی باز معاملات استاں، یکے وانگ ءِ حوالہ ہم چارگ بی، یکے پیپر سیٹنگ بی، پدا دومی مارکس دیگ، اور پدا ایشانی مختلفیں ٹیکنیکل چیزاں۔ وہ سیمسٹر سسٹم مئے کرا نوک رواج بوتا، سک نوک ہم نہیں، تو I T university بھی آئی ءِ شروعات سیمسٹر سسٹم بوتا، ایس بی کے سردار بہادر خان یونیورسٹی، بلوچستان یونیورسٹی ہم 7، 8 سال یا 6 سال بیت کہ آئی ہم سیمسٹر باز جاگہ بوتا ڈپارٹمنٹ ہم، بلے نوک اوورآل ایم ایس و بی ایس و اے حوالہ شروع بوتا و کالج ہم وتی کورس ہم سیمسٹر شروع بوتا۔ تربت یونیورسٹی ءَ مکمل سیمسٹر سسٹم ہے۔ اے بابت ما زانگ لوٹیں کہ سیمسٹر اینیول ءِ فرق چی و کجام پہ نودربراں جوانیں نظامے رہبندے پہ وانگ ءِ واسطہ و چے وڑیں اڑ و جنجال است، اے بابت ءَ ما گیشیں جست کنیں وتی مہماناں پینلاں۔ غلام جان، تو ماشاءاللہ ہم بازیں کورس ہم وت رد و بند داتا اے حوالہ۔ تو چی سرپد بے کہ سیمسٹر اینیول نیاما اگاں ما یک فرقے بگیشینیں، اہمیں نقطہ چی بوتگ؟ جی۔ ایشی تک کہ انچو تنویر صاحب ءَ شمارا ایشی بارہ بابت ءَ گوشت کہ چی چی ایشی تہا استیں، بیسیکلی بیسک سسٹم چی ہے۔ جی۔ تو اینول سسٹم اور جو تئی سیمسٹر سسٹم استیں، ایشی تہا مستریں بائیفرکیشن یا فرق ہمیش انت کہ آئی تہا تھرو آؤٹ ایئر ترا کورس ءَ وانیناں تئی کہ اسسمنٹ استیں بیسیکلی یا ایگزامز استاں، اینڈ آف the course ترا گرگ باں۔ جی۔ لیکن سیمسٹر سسٹم یک انچیں نظام تعلیم ہے کہ آئی تہا گونڈو ءَ را through out the year engagement آئی زیادہ ہے۔ جی۔ آئی ءَ را ایویلویٹ کنگ بی، آ وترا گیج بھی کرت کن۔ جی۔ یک نودربرے اگہ تو آرا تیوگیں سالا وانینے اور آرا مطلب ایویلویٹ کنگا بالکل اینڈ آف the year آ وتی جندا بھی گیج کت نہ کہ ما کجا اسٹیج آں۔ لازم۔ نو سیمسٹر سسٹم جدیدیں سسٹم ہے ظاہر ہے۔ ایشی تہا مطلب مستریں فرق ایش ہیں کہ اگر اینول سسٹم ہے تہا تو درائیں سال ءِ تہا چار کورس یا ہشت کورس وانین ئے، اے یک بلائیں برڈن ہے اسٹوڈنٹ ءِ سرا۔ جی۔ اور جبکہ سیمسٹر سسٹم ءِ تہا ایشیں کہ نودربر تئی ہرچی ہم کہ ہستیں آرا تو مطلب ہمے ہشتیں کورساں دو جاگہ تقسیم کنے۔ تو 6 ماہ بعد تو ٹیسٹ جی ہاں، تو 6 ماہ چار کورس آرا وانینے، پدا 6 ماہ دگہ چار کورس وانینے۔ جی۔ ہمے 6 ماہ دوران پدا آئی کہ وانینگ ءِ سسٹم ہمے وڑیں کہ آئی کوئز و ایگزام و اسائنمنٹ و پروجیکٹ کہ استاں، آ ہما ٹیچر کہ آرا وانینگ ءَ ایں، بیسیکلی ہما آئی ایویلویٹر بھی است۔ لازم۔ اور مزنیں فرق جو من محسوس کرتا، آ مزنیں فرق ایش کہ پیپر، ما ایز اے لیکچرر تقریباً 8، 10 سال وانینتا۔ ما چارتا تھا کہ سیمسٹر سسٹم ءِ تہا یک کہ ٹیچر ءِ ہستیں، آ نودربر ءِ کیپیسٹی و کیپیبلٹی ءَ زان کہ بھئی ما اے چیز وانینتگ، کورس کانٹینٹ آنی تہا، کیریکولم ءِ کجام چیز ہستن کہ درائیں اسٹوڈنٹ آرا زانا، اور کیریکولم ءِ تہا کجام چیز ہستن کہ آرا نیم اسٹوڈنٹ زانا، اور کجام چیزیں کہ درساں ٹف ہیں، آرا کس زانت نہ کن۔ جی۔ تو گڑا تو ایگزام ءِ کہ پیپر ءَ سیٹ کنے، یا تو مڈ ٹرم ءَ یا فائنل ٹرم ءَ تو پیپر ءَ کہ سیٹ کنے، تو گڑا آئی تہا کمپٹیشن والا کویسچن زانت کنے کہ کجام کمپٹیشن والا کویسچن بھی، جی۔ کجام انچیں سوالاں کہ مطلب تئی اسٹوڈنٹ درسیں زاننتش۔ تو یہ ٹیچر ءِ واسطہ بھی یک آسانی ہے، پرچہ پیپر ءَ بھی وہ بنائینی، چیک بھی وت کنگا ہیں، پیپر ءَ بنائینی تنویر صاحب، چیک کنگا ہیں رفیق صاحب۔ ہاں۔ تو یہ بلائیں فرق ہے نا۔ جی۔ تو گڑا آ وڑا تو مطلب اسٹوڈنٹ ءَ منی خیال ءَ گمائی انصاف بھی بوت نہ کن آ وڑا۔ جی، جی۔ باز جوان، چو شرف داراں گپ مجلس بوگا، اینول سیمسٹر سسٹم سے وڑا۔ یہ اولا ما ہم سیٹنگ کتا پیپر کہ ما جوڑ کتا، پدا پیپر وانتا، ما پیپر دیکھ کے جوڑ کتا۔ اور پدا سال یا پد، مطلب مارچ ءَ کلاس بوتگاں، پدا ایگزام دسمبر ءَ بوتا یا جنوری ءَ بوتا۔ اے درمیان ءَ بلاہیں ٹیسٹ نہ بوتا ہچ وڑیں۔ اور پدا پیپر جوڑ کنگ کو دیکھ کی بوتا۔ تو لازم آ پیپر من چے وانتا، آ چے سرپد بی، او اے بلاہیں گیپ درمیان ءَ بوتا۔ اے حوالہ مسئلہ ما وت عملی طور ءَ دیستا، دیم پہ دیم بوتا اے مسئلہ۔ پدا مئے کرا سیمسٹر سسٹم بوتا۔ لازم نوکیں سسٹم کجام بھی دنیا توکا یک نظام بھی آ پہ شری خاطر بھی آئی فائدہ یہ بن کہ آئی وہد کم لگی و گیشاں چہ گیش آئی فائدہ و اثر رسم۔ ہمیں وڑا سیمسٹر سسٹم نوک رواج بوتا، آئی بازیں معاملات نہ گیشتگاں یا اسٹوڈنٹ واسطہ بلکہ برڈن سبب جوڑ بباں، بلے اگاں چارگ بیت تو آئی فائدہ گیشتراں پہ نودربرا کہ آ گیشتر ونت کن، گیشتر ہوار بوت کن وتی وانگ ءِ توکا۔ تو آئی بابت ءَ باید ما فکر بکنیں۔ تنویر صاحب، انچو کہ سیمسٹر سسٹم ءِ توکا اہم ترین نقطہ چی اں کہ اگاں شری و باز اں، پلس پوائنٹ، اگاں یک برڈن یا پریشانی پہ اسٹوڈنٹ نودربر استے آ چی بوت کن؟ جی، بالکل، ما آئی ءِ اسٹرینتھ اور ویکنیسز ہر چیز کہ استاں، دوئیں سسٹمانی من گوشنے، بلے ایشی ءَ چہ پیسر غلام جان ءِ گپ ءِ کم کو پشدرے ما کنٹینیو کنگ لوٹیں۔ بیسیکلی 2003 ءَ یک کمیٹی جوڑ بو، آئی نام ات نیشنل کمیٹی آن ایگزامینیشن سسٹم، جی۔ NCES۔ تو کجام ادارے نیمگا جوڑ بو؟ اے چہ گورنمنٹ بلوچستان ءِ یا پاکستان ءِ؟ نیمگا چہ ایز اے ہول۔ تو ایشی بیسیکلی بنیادی کار ہمیش ات کہ نظام تعلیم ءِ سرا یک سروے بکنتیں اور ریکمنڈیشن بدنتیں۔ تو NCES ءَ وتی ریکمنڈیشنزاں چہ پیسرتر ہمے ضرورت محسوس کو کہ چونکہ یک قومی سطح ءَ مزنیں یک ڈیسیشن بوگا ہیں، گڑا آئی وتی یک سب کمیٹی جوڑ کو کہ شما سروے بکنے اور لہتے ریکمنڈیشنز دیما بیارے تاکہ فردر آنی سر ڈیسیشنز بوت کت بکن۔ جی۔ تو گڑا اے سب کمیٹی سروے آنی توکا یک دو چیز اہم دیما آتک۔ یکی وہ ہمیش ات کہ سالانہ نظام تعلیم کہ ایگزام پارٹیکولرلی بنت آئی توکا مرچیگیں دور ءِ تقاضانا پورا نہ کنگا ات۔ سب کمیٹی ءَ دیست۔ اور دومی کہ استیں پدا مثلاً آ ایش ات کہ آئی لہتیں پدا وتی ریکمنڈیشنز داتاں۔ آ چوش اتاں کہ ہمے محسوس بوتگا سالانہ نظام تعلیم ءِ توکا تئی ہما کہ پیپرز جوڑ بیتیں، آ سوال لینتھی بنتیں، آئی توکا چوائسز زیادہ بنتیں سوالانی۔ اور ایشی ءَ چہ علاوہ ایشیں کہ گونڈو ءِ سرا پریشر زیادہ ایں، ہما ایگزام ءِ ساعت ءَ کہ آ درسیں چیزانا میموری بکن اور ریکال بکن، پدا پیپر ءِ سرا بیاریتیں۔ نو اے حوالہ پدا فوری ریکمنڈیشن ہمے اتکن کہ 2005 ءَ کہ پاکستان ءِ توکا ہرچی نظام تعلیم استاں، پرٹیکولرلی ہائر ایجوکیشنز کہ استیں، آ سیمسٹر سسٹم برواں۔ جی۔ تو آہاں پد ڈیڈ لائن ایر کتگ کہ 2008 تک ہائر ایجوکیشن انسٹیٹیوشنز ہر چیز استاں برواں سیمسٹر سسٹم۔ تو ہمیں حوالہ گڑا یہ چیز کہ استے امپلیمنٹیشن پروسیس پدا اتک اور کہ استے یعنی یونیورسٹی انتو کا تو اکثر سیمسٹر سسٹم نافذ ہیں، بلے کالجز یا کہ یونیورسٹیاں چے ایفیلیٹڈ کالجز آود انگا یک سرکاری اسکولاں دنگا انگا جی، نیست۔ یک چیلنج ہے یہ سسٹم بارہ۔ باقی تو اسٹرینتھ حوالہ گپ کنگا ہے، اے سیمسٹر سسٹم ءِ توکا بازیں فائدہ است۔ مثلاً ایشی توکا ما اسٹوڈنٹ لرننگ اپروچ ءَ ما کہ چاراں و آئی را ایولوشن کناں، سالانہ نظام سسٹم ءَ چہ زیادہ بہتر انت۔ جی۔ اور ایشی توکا اسٹوڈنٹ زیادہ ان ٹچ انت گوں وتی کورس ءَ، گوں وتی کورس کوآرڈینیٹر ءَ یا سپروائزر ءَ گوں ما۔ اور اسٹوڈنٹ ءِ کہ استیں لرننگ آؤٹ کمز زیادہ ودنت ایشی توکا۔ مثلاً سیمسٹر سسٹم ءِ توکا گونڈو اسائنمنٹس کنت، گونڈو پروجیکٹس کنت، گونڈو ٹیوٹوریل پارٹیسپیشن کنت۔ کوئز پروگرام است۔ کوئز پروگرام است۔ گونڈو ایشی چہ علاوہ کہ استیں پریزنٹیشن اسکلز آئی انہینس بنت۔ تو ایشی چہ علاوہ مثلاً گونڈو وتی کہ استیں ورک لوڈ ءِ حساب ءَ کورس آپٹ کت کنت، کورس وڈرا کت کنت۔ جی۔ اے سسٹم ءِ توکا۔ اور ایشی چہ علاوہ اے ہم ما گنداں کہ اے زیادہ اسٹوڈنٹ پرو ہیں، فرینڈلی ہیں۔ اے حوالہ کہ گونڈو اگاں یک ادارہ ءَ چہ چیزے کورس ونتا سیمسٹر سسٹم ءِ توکا، کجام یک بناہ یا کجام یک وجوہات یا اگاں دگہ شہر یا ہجرت کن روتیں، تو یک یونیورسٹی چہ دومی یونیورسٹی ءَ آئی ءِ ہما کریڈٹ ٹرانسفر کہ استاں، آنی انتقال ہم پاسیبل استیں اے سسٹم ءِ توکا۔ سسٹم ءِ توکا۔ جی ہاں۔ جی شرفدار، گپ مجلس بوگا ہیں نظام تعلیمی حوالہ کہ اینیول سالگی نظام تعلیم اور سیمسٹر کہ نوک رواج بوتا، تو لازم چارگ کپی کہ سیمسٹر سسٹم ءِ توکا مئے گپانی آسر ہمے دراگاں کہ آ گیشتر فائدہ ہیں پہ نودربرا کہ آئی انگیجمنٹ بازاں و آئی توکا بازیں ایکٹیویٹیز استاں، بازیں سرگرمی استاں، کوئز بہ بی، پریزنٹیشن بہ بی، اسائنمنٹ بہ بی، و پدا 3 ماہ با ٹیسٹ بہ بی، ہمے کہ 3 ماہ درمیان وانینتگاں، کوارٹر فائنل، مڈ ٹرم و اے معاملات بہ۔ تو اے بابت ءَ اے ظاہر بی کہ اسٹوڈنٹ یا نودربر مکمل انگیجنگ ہو۔ ایشی چہ اے فائدہ بی کہ استاد ہم انگیج بی گوں۔ ما وت دوئیں سسٹم ءِ توکا ہوار بوتیں گوں، بلے اینیول ءَ مئے آسودگی زیادہ بوت، بلے آسودگی ءِ فائدہ من نیست کہ ہما چیز کہ ذمہ واری ہمینچو زیادہ بی آ نودربر واسطہ فائدہ ہیں۔ سیمسٹر سسٹم کا استاد گیشتر انگیجنگ ہمے وڑا نودربر، بلے آئی فائدہ یا آؤٹ کم زیادہ ہاں اسٹوڈنٹ ءَ۔ وانگ ءِ آئی ءِ رزلٹ شتر بوت کن۔ و ہمے وڑا اگاں ما بچاریں یکیا نودربر اینیول سسٹم ءَ ونتا، یکیا سیمسٹر ءَ ونتا، تو آئی پرفارمنس ءِ توکا ہم ما فرق ہم دیستا۔ تو اے زانگ بی کہ نوکیں سسٹم کہ سیمسٹر ہیں، آئی توکا فائدہ بازاں۔ و لازم ہر چیز ءِ فائدہ استاں، کم و بلکہ نقصان بباں۔ نقصان اے گوشت نہ کنے، بھائی چیلنج بوت کنم کہ استاد واسطہ پریشر بی کہ اینیول ءَ پیپر کیا چیک کتا، آئی کس نہ زانتا، استاد درمیان ہمے بہانہ بوتگ، پیپر نہ زانتا۔ بلے سیمسٹر ءَ سرپدیں کہ استاد چیز کن، استاد اگر کم نمبر داں یا زیادہ داں یا سفارشی گوش داری، یہ گپ ءَ سوال ءَ، تو آئی واسطہ یک پریشرے ڈیولپ بوتا۔ بلے لازم یک چیزے پہ شری آئیں، تو آئی بابت ءَ بعد ما آئی حمایت ءَ بکنیں، بالابندی بکنیں کہ آ چیچو فائدہ مند ہیں۔ جی غلام جان، تو دوئیں سسٹم ءِ توکا ونتا، تو وتی آؤٹ کم و وتی تجربہ چیزے اگاں مارا شیئر بکنے کہ چیچو گیننگ بوتا۔ من کلاں تی ماسٹر اینیول ءِ یا ایم فل چونے؟ ما سر ایش کہ ما بی ایس بی ایس کرتا، ما سیمسٹر سسٹم کرتا۔ ہاں۔ ایم اے اکنامکس پدا ما اینیول سسٹم کرتا۔ ہاں۔ پدا ما ایم ایس کی کرتا۔ ہاں۔ آ بھی ما سیمسٹر سسٹم کرتا۔ سیمسٹر سسٹم چونکہ جدید سسٹم ہے، آئی تا انچو شما گپ جا کہ ٹیچر اسٹوڈنٹ انگیجمنٹ سک زیادہ ہے۔ پدا سیمسٹر سسٹم ءِ توکا اگر ٹیچر بھی ما پچاریں کہ ٹیچر ءِ واسطہ اگر تو لیٹ سے 2 ویک یا وتی مطلب چار پنچ کلاس مس کو، گڑا ترا کور کنگ باز مشکل ہے۔ جی۔ چیلنج اتنی واسطہ کہتے ہیں، پرچہ کہ مطلب انچو ڈیزائن بوتا کورس کہ لمیٹڈ ٹائم درے چیز ترا کور اپ کنگی۔ تو یہ یک پرابلم ہے، مزنیں چیلنج ہے ٹیچر ءِ واسطہ کہ تو کلاس مس کرتا۔ ہمیں وڑا اسٹوڈنٹ ءِ واسطہ پرچہ کہ سیمسٹر ءِ توکا باز چکراں کلاس ایشیں کہ 3 گھنٹہ ءِ کلاس اور 1.5 گھنٹہ ءِ کلاس ایشی بنت ایں۔ ہاں۔ تو ایک کلاس ءِ دوران اگر ہے گڑا ایشی تیوگیں کہ کورس کانٹینٹ ہستیں، آ ڈیفائنڈ ایں کہ بھئی کریکولم ءِ اے کورس کانٹینٹ اے ٹائم ءِ تہا ترا کور اپ کنگی۔ ہاں۔ اچھا، lesson planning is quite easier in semester system rather than the annual system، پرچہ کہ آئی تہا تئی کورس کانٹینٹ سک دراج ایں۔ ہاں۔ اور ترا معلوم نہیں کہ منا ایشی کجام تک یک چی ایگزام، ایشی تہا نوں مڈ ٹرم بھی ہستیں، حالانکہ ٹائم بھی کم ایں اور دو ایگزامز بھی ہستاں۔ مطلب آئی تہا یک ایگزام ایں تئی مڈ ٹرم ایگزام ایں، یک پدا تئی فائنل ٹرم ایں۔ اچھا، کورس ءَ پدا ہمے کورس ءَ کہ تو 6 ماہ ترا وانینگی، ایشرا بھی ترا دو جاگہ ڈسٹریبیوٹ کنگی۔ جی۔ مڈ ٹرم ءَ تو اے کورس ءِ ہاف کورس وانینے، پدا فائنل ٹرم ءَ وانینے، پدا ششی تہا چیزے کویسچن پدا کائنت۔ مطلب اے اسٹوڈنٹ بہ بی یا کہ ٹیچر بہ بی، ایشی تہا آئی کمٹمنٹ، دوئینانی انگیجمنٹ اور لرننگ کے مطلب آبجیکٹیوز ہستاں، آ سیمسٹر سسٹم ءِ تہا بہتر اچیو بوت کناں۔ اینول سسٹم چونکہ آئی ٹائم فریم سک لمبا ایں، پدا انچو ایگزامنگ سسٹم ءِ تہا شما انچو کہ گو یک دو ماہ ءَ پدا ڈیلے کیت ایں۔ اسٹوڈنٹ اے دوران ءَ کہ استیں، باز لیزی بیت ایں۔ ہاں۔ مطلب آ وڑا ایکٹیو بوت نہ کن۔ جی۔ اور سیمسٹر سسٹم ءِ تہا ما موسٹلی دیستا کہ ہرچی ڈیمونسٹریٹر ہستاں، ٹیچرز آں، لیکچررز آں، پروفیسرز آں، مطلب they are more like facilitators کہ آ ترا فیسیلیٹیٹ کناں۔ جی۔ آئی تہا مطلب ہما کہ ہما مئے اسکولانی ہما کہ باقاعدہ ہما ٹیچر کہ گوں سختی ءَ گوں ترا وانینی یا کہ سختی، مطلب اے سیمسٹر سسٹم ءِ تہا اے بالکل ڈفرنٹ ایں، ایشی اپروچ۔ جی۔ اودا ترا آ گوشی کہ اے کورس کانٹینٹ ایں، اے چیزاں من ترا وانینگ ءَ، اے ریفرنس بکس آں، ادا مزید تو ریسرچ بیس ادا وانت کنے، مطلب آن لائن چیزانی بارے ترا گوشی، دگہ بکس بھی ترا ریفر کناں۔ اینالیٹیکل اپروچ کہ ہستے نا تئی، آ سیمسٹر سسٹم ءِ تہا تئی بلڈ بوت کن۔ جی۔ اینول سسٹم ءِ تہا آ پدا ڈیپینڈ کن گوں اسٹوڈنٹ ءَ، بلے اسٹوڈنٹ ءِ جند ءَ را اگہ وت ایبلٹیز ہستن تو آ دیما شت کن، آرا بہتر بھی کرت کن، لیکن ٹیچر آرا آ وڑا کور اپ کرت نہ کن۔ جی، باز جوان۔ جی ہاں۔ جی، شرپدار اشکنوکاں، چونکہ سیمسٹر سسٹم و سالگی نظام تعلیم بابت گپ بوگ ءَ انت، تو اے گپ چی ظاہر بوگ ءَ انت کہ سیمسٹر سسٹم نوکتریں نظام تعلیمی تو آئی فائدہ پلس پوائنٹ زیادہ ہم۔ تو اے بابت اگاں ما فکر بکنیں کہ ٹائم فریم حوالہ بھی یا کنٹینٹ ہم رد و بند بھی آ ہم سیمسٹر توکا ترتیب واراں، آنی وقت مطابق چارگ بھی یا کنٹینٹ حوالہ چارگ بھی، دوئیں حوالہ فائدہ مند ہیں۔ بلے ما ٹیکنیکل پوائنٹ آں زانگ لوٹیں۔ مئے پروڈیوسر شمس کاکڑ ہم ہمے جستا ہیں، خاص کر سیمسٹر سسٹم توکا کہ ہمیں کریڈٹ آورز ہستاں، پرچہ کہ اسائنمنٹ جدائیں نمبراں، اور پریزنٹیشن جدائیں نمبراں، اور کوئز جدا ہاں، پدا آئی ہم زیادہ ہم پیپر ہے۔ تو اے ایشاں چے وڑا گیشین کناں؟ او دو سالا 100 نمبر بوتگ، ادا ہم باز جاگہ 100 ہاں، بلے ایشانی تقسیم ہم بہر و بانگ ہاں۔ تو اے بابت چیزے گوشیں۔ جی، بیسیکلی چونیا ہر یونیورسٹی وتی کہ وتی اسسمنٹ یک طریقہ لیول ایر کتا۔ مینلی کہ استیں سیمسٹر سسٹم توکا سے لیول بنتے جی۔ اسسمنٹ۔ ہاں۔ اور آہانی کہ استیں پدا ویٹیج در کاہنتے۔ مثلاً اولی لیول ما اے گوشت کت کننتے کہ سیشنل مارکس، آؤٹ آف 100 کہ استیں سیشنل مارکس لہتے یونیورسٹی کہ استیں 25% ایر کن، لہتے 30۔ سپوز 30% کہ استیں سیشنل مارکس بوتاں۔ سیشنل مارکس پدا ڈویژنز ہستاں۔ مثلاً اسائنمنٹس ہیں، لیب ورکس ہیں، پروجیکٹس ہیں، پریزنٹیشنز ہیں، یا کہ اے دگہ طریقہ۔ 30% پدا دومی لیول اسسمنٹ کہ استیں مڈ ٹرم ہیں۔ مڈ ٹرم بیسیکلی کہ استیں پدا انچو باقاعدہ کہ استیں ہما آبجیکٹیو اور سبجیکٹیو ہر دو لیول کوئسچن پیپر آئی توکا بوت کت کنتے یا گونڈوی پدا وتی 8 ہفتگا چہ پد جی۔ کہ سیمسٹر چونی یا کہ استیں یعنی 16، 14 چہ 16 ہفتگے گے، تو 7 یا 8 ہفتگا چہ پد گونڈو پدا مڈ ٹرم وتی اپیئر بیتے۔ مڈ ٹرم پدا سپوز 30% گے، 30 سیشنل، 30 مڈ ٹرم، اے 60 بوتاں اور پدا final term again, mid term چہ رند پدا وتی فائنل ٹرم بہرا وانیتے۔ فائنل ٹرم پدا 40% گے۔ نو 60 پلس 40 پدا 100%۔ واجہ گپ تو پہ شاد بھائی، ایک فون ہے، برے کیمرہ فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، واجہ زاہد دشتی، طبیعت وش ہے؟ واجہ کریم شاہوانی پر مہر سلام ترا چا۔ جی، کریم شاہوانی، وش ات کہ چا پنجگور تو گپا ہے، لک منت تی واجہ۔ شما واجہ چی ایجوکیشن بارے گپ جنگا ہے؟ ما او سیمسٹر او اینیول سسٹم حوالہ کہ بھی میں ایجوکیشن ءِ بارے میں کم کی چما شانگ دے، ایجوکیشن مئے علاقے ءَ، اے کرونا وبا کہ پھیلتا، کرونا وبا ءَ مئے ایجوکیشن ءَ را یعنی کہ پچ گپتا، اسکول بند آں۔ ہاں، کریم شاہوانی صاحب، میں تی گپ دپا شاد با، ما یک سرحال ایجوکیشن نظام حوالہ آورتا کہ سیمسٹر اینیول سسٹم توکا منی الان کہ سالگی نظام بوتا کہ سالانہ ایگزام بوتا، مارچ ءَ وائنگ بوتا یا بعض جگہ گرماگیں جاگہ اگست ءَ وائنگ بی۔ سال یا بعد و آئی امتحان بوتا۔ پدا مرچاں سیمسٹر سسٹم ہوں دیما اتکا و رواج گپتا یونیورسٹیاں، کالجاں۔ تو ہمیں بابت چیزی گپ جنگے۔ جی، آ گپ تو صحیح ہے، اے بابت آ وش اتر بہتر زانا۔